السلام علیکم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک۔ 1122 آفس وچ آئے ٻیٹھے سے اور تساں سارے جانباز جیڑھے ہن، اے سارے نال سامݨے تساں ݙیہدے ٻیٹھے ہوسو، جیڑھے کہ 24 گھنٹے، ݙینہہ ہے، رات ہے، اندھاری ہے، طوفان ہے، مینہ بارش ہے، کوئی وی مسئلہ ہے، کوئی وی ڈیزاسٹر ہے، چھوٹی کوں رکھ تے وݙی جیڑھی وی آفت ہے، ہوندے وچ اے ݙینہہ رات کم کریندن اور اپݨی جان دی پرواہ نہ کریندے ہوئے اے عوام دی، لوگیں دی خدمت کریندے پئے ہوندن۔ اے او جذبہ ہے جیڑھا اللہ پاک نے کہیں کہیں لوگیں دے دل وچ پاتے اور حقوق العباد واسطے اے اپݨا آپ وقف کیتی ودن۔ آؤ انہاں نال کریندے ڳالھ مہاڑ۔ اے نوجوان ہن اور انہاں کوں پچھدے سے جناب 1122 دے کیا مقاصد ہن اور ہݨ تک 1122 کیا کیا اچیومنٹ کر چکی ہے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تہاݙا؟ یوسف بخاری۔ جی یوسف، تساں ݙسیسو، تساں 1122 دے وچ جیکوں ریسکیو دا ناں آکھیا ویندے، تے ایں حوالے نال تھوڑا ساݙے ناظرین کوں ݙسیسو۔ ریسکیو 1122 ہے نا جیڑھی، اے پنجاب دے لوگیں واسطے غنیمت ہے، کیونکہ ہر مشکل، آندھی، طوفان یا فائر کیس ہن، کتھائیں آگ لڳ ویندی ہے، ہوندے واسطے کوئک رسپانس کریندن، بغیر کہیں لالچ دے، صرف انسانی ہمدردی دی خاطر۔ اے سروس ٻہوں اچھی سروس ہے پنجاب واسطے، پنجاب دے لوگیں واسطے۔ اے او سروس ہے جیڑھی بغیر کہیں رنگ، نسل، مذہب، معیار کوں ݙیہدے ہوئے صرف تساں 1122 ڈائل کریسو، تہاکوں انشاءاللہ ود ان 7 منٹس، ساݙا جیڑھا ایوریج رسپانس ٹائم ہے، ہوندے وچ تہاکوں اساں اویل تھیسوں، تہاݙی جیڑھی وی مشکل ہے، انشاءاللہ اوکوں اساں حل کرݨ دی کوشش کریسوں۔ اللہ خیر۔ جی ناظرین، تساں ݙٹھے وے، بخاری صاحب نے، انہاں نے آکھیا کہ جناب 1122 کوں تساں جیویں ہی ڈائل کریسو تاں اساں 7 منٹ دے اندر اندر تہاݙے تک پہنچسوں۔ تے ٻہوں تیز ترین اے جیڑھی ہے عوامی خدمت دی اے جیڑھی ہے ادارہ ہے۔ اور انہاں نال ہک ساݙے ٻیا وی بھرا ٻیٹھے، آؤ انہاں نال وی ڳالھ کروں۔ جی، تہاݙا ناں کیا ہے؟ وعلیکم السلام میڈم صاحب، میرا نام ہے محمد یار تھہیم۔ جی، ریسکیو حوالے سے۔ تہاݙا ناں کیا ہے؟ محمد یار تھہیم۔ ٹھیک۔ جی، ریسکیو حوالے نال اے ہے کہ اپݨے جام پور دی عوام واسطے ٻہوں وݙی سہولت ہے۔ ڈسٹرکٹ راجن پور توں تھی ڳیا، روجھان تھی ڳیا، جام پور تھی ڳیا، انہیں کوں اساں کوئی وی ایمرجنسی دی صورت وچ سہولت فراہم کریندوں ود ان 7 منٹس، تے عوام کوں سہولت ݙیندوں۔ کہیں قسم دی ایمرجنسی ہووے، تے چاہے ہارٹ the patient ہووے، میڈیکل the emergency ہووے، ڈلیوری کیس ہووے، فائر سروس ہووے، روڈ ٹریفک ایکسیڈنٹ ہوون، ہوں صورت وچ عوام کوں، دکھی انساناں دی خدمت کریندوں۔ جس ٹائم روڈ تے کوئی بندے دا ایکسیڈنٹ تھیندے، ہوندے بندے نال کیڑھا ہوندے، آپ بے وس تھیا کھڑا ہوندے۔ ہوں ٹائم ریسکیو والے ویندے، پہنچدے، ہنیں کوں فرسٹ ایڈ ݙیندن، ہنیں دی خدمت کریندن۔ ٻہوں وݙا ادارہ ہے، ٻہوں وݙی خدمت ہے۔ اللہ تعالیٰ مزید ریسکیو 1122 کوں ترقیاں ݙیوے، انہیں دے ملازمین کوں اللہ تعالیٰ صحت ݙیوے، اچھی لوکیں دی خدمت کریندن۔ جی۔ جی، انہاں نے ٻہوں سوہݨی ڳالھ کیتی ہے۔ اچھا، ایسا میں تہاݙے کول پچھساں کہ اکثر لوگ جیڑھے نا فیک وی کالاں کریندن، کیا 1122 تے فیک کالاں آندن؟ جی ہاں، بالکل، 1122 تے کافی زیادہ فیک کال آندیاں ہن، جیندی مذمت کیتی ونڄݨی چاہیدی ہے، کیونکہ اگر تساں فیک کال کریسو، گاڑی تہاݙے پڄسی، گاڑی انگیج تھی ویندی ہے ہک فیک ایمرجنسی دے اُتے۔ فرض کرو اگر فیک جگہ تے گاڑی ڳئی ودی ہے، تہاکوں کوئی مسئلہ وی کائنی، تے RTA تھی ویندے، میجر RTA، جتھاں کہ ٻہوں زیادہ ضرورت ہے گاڑی دی، اتھاں او گاڑی نہیں پہنچ سڳدی، تہاݙی فیک کال دی وجہ کنے ہک انسانی جان ضائع تھی سڳدی ہے۔ لہٰذا فیک کالنگ کنے اوائڈ کیتا ونڄے کافی زیادہ۔ تے اے تہاݙی خدمت واسطے سروس بݨائی ڳئی ہے، ہیں کنے فائدہ چاؤ، نہ کہ تساں ایندے نال مذاق بݨاؤ۔ اچھا، جیویں تساں ڳالھ کیتی ہے کہ 1122 ملیسو تہاݙی کال مل ویسی، کیا کہیں وی شہر وچ بندہ رہندا پیا، کیا ہوں شہر the code ملاوݨ ضروری ہے؟ صرف جسٹ او کہیں وی اپݨے موبائل توں یا PTCL توں او 222 ملاوے تاں تہاݙا نمبر مل ویندے؟ صرف جسٹ 1122 ملاوے۔ اے ریجنل ایریاز بݨے ہوئے ہوندن انہیں دے۔ ہݨ ساݙا راجن پور ہے تاں ہوندے راجن پور دے جتنا وی ایریا ہے، تساں کہیں وی ایریا تے کھڑ تے کال کریسو 1122، ساݙا کنٹرول راجن پور ہے، راجن پور کال ملسی۔ اگر تساں DG Khan دے ایریا چ آؤ، 1122 ملیسو تے کنٹرول DG Khan کوں کال ملسی۔ اور جیڑھی گاڑی تہاݙے نزدیک ہوسی، مطلب رستہ کم ہوسی، اتھوں تہاکوں گاڑی موو تھیسی اور انشاءاللہ سروس مہیا تھیسی۔ اچھا، ہی سروس لوگوں کوں تساں مطلب جان بچاندے بچاندے تاں میرے پچھوں اے تصویر کھڑی ہے شہداء دی، کہ ساݙے ڈھیر سارے نوجوان جیڑھے ہن، او وی اپݨے جان دا نذرانہ پیش کر چکے ہن۔ تے کیا اے جذبہ تساں گھن تے ٹردو؟ شہادت ݙیکھو مسلمان دی خواہش ہے۔ اگر کہیں دکھی انسان دی خدمت کریندے ہوئے بندہ شہید تھی ویندے، تاں ہیں کنے وݙا اعزاز میݙے خیال اچ کوئی کائنی۔ اساں اپݨے ملک دی خدمت کریندے ہوئے شہید تھی ونڄوں، اگر ساݙے بھرا شہید تھی ڳئے، اللہ تعالیٰ انہیں کوں بلند درجہ عطا کرے، ساݙے دل وچ وی شہادت دا جذبہ ہے اور انشاءاللہ ساݙا مورال بلند ہے اللہ دے حکم نال۔ جی ناظرین، تساں ݙٹھے وے، 1122 جیڑھا تیز ترین سروس ہے اور حکومت پاکستان نے سروس پنجاب دے وچ خصوصاً ݙتی ہوئی ہے اور اتھاں تحصیل لیول تے، ڈسٹرکٹ لیول تے اے ادارے بݨائے ہوئے ہن۔ تے کیا جیڑھا حکومت دی طرف کنوں او تمام بنیادی ضروریات آکھوں یا او بنیادی سہولیات آکھوں جیڑھیاں کہ کہیں وی ڈیزاسٹر دے واسطے اونکوں کنٹرول واسطے یا وقتی طور تے تساں جیڑھی انہاں the help کریندو، کیونکہ بنیادی ہوندی ہے نا، وقتی ہوندی ہے، باقی تاں اڳوں تے سلسلہ ہوندے۔ تے کیا او سارے چیزاں تہاݙے کول موجود ہن یا ایندے وچ کوئی کمی بیشی ہے؟ جی الحمدللہ، ادارہ ساکوں کمپلیٹلی جیڑھا فرسٹ ایڈ دا سامان ہے یا بنیادی ریسکیو واسطے چیزاں ہن، او ساکوں اویل کیتیاں ویندیاں اور الحمدللہ ساݙے کنے ہوندیاں پیاں، وافر مقدار وچ ہوندیاں۔ اساں ایوری ٹائم تیار ہیسے، ہر وقت انشاءاللہ، چاہے ݙینہہ ہووے، رات ہووے، آندھی ہے، طوفان ہے، فائر کیس ہن، آگ ہے، لڑائی ہے، انجری کیس ہن، اساں انشاءاللہ تیار ہوں۔ جیویں تساں، ساݙے بھرا ݙسیندے پئن کہ لڑائی ہوندی ہے یا انجری کیس آ ویندن، تے بعض دفعہ لوگ آہدن نا کہ پولیس کیس ہے، ڈاکٹر وی جیڑھے نا نزدیک نہیں آندے، تے ہوں صورت حال وچ تساں ولا کیویں اونکوں ڈیل کریندو؟ جی، ڳالھ ہے کہ اگر کوئی لڑائی جھڳڑے دے کیس آ ویندے نا، ساکوں کال کریندن، اساں انہیں کوں فرسٹ ایڈ پرووائیڈ کریندوں، فرسٹ ایڈ پرووائیڈ کر ݙیندے، انہیں کوں ہسپتال شفٹ کر ݙیندوں۔ باقی پولیس موقع تے وی پہنچ ویندی ہے، اگر موقع تے نہیں آندی ہسپتال پہنچ ویندی ہے۔ بعد انہیں دا اڳلا پراسیس ہے، ساݙا کم ہے کہ فرسٹ ایڈ ݙیوݨ، انہیں کوں ہسپتال شفٹ کرݨ، اساں پرووائیڈ کر ݙیندوں۔ تے تساں جیڑھے ویندو مختلف لوگ ایریاز دے وچ مدد واسطے، تے کیا لوگیں دے کیا رویے ہوندن تہاݙے نال؟ جی ہاں، بالکل، اساں کیڑھی جا تے ویندوں نا، الحمدللہ لوگ اچھے الفاظ اچ ریسکیو دا ناں گھندے، بل ٹائم تے پہنچ ڳیو، ماشاءاللہ تساں رات دے 12 وڄے کال کیتی ہے، 3 وڄے کال کیتی ہے، جس ٹائم سواری دا کوئی مسئلہ ہوندے، سواری نہیں ملدی، ہݨ اساں پہنچدوں، لوگیں دا ماشاءاللہ اچھا رویہ ہوندے۔ تے ولا ریسکیور ویندن نوجوان، انہیں کوں دعا وی ݙیندن، تساں پہنچ ڳئے وے ساݙی مدد واسطے، یہ وہ، الحمدللہ۔ یعنی کہ اساں اے آکھ سڳدوں کہ ݙوجھے لفظیں وچ لوگیں دیاں دعائیں تساں گھندے پئے۔ کیا ہیندی کوئی، کہیں وی قسم دی جیڑھی تساں اپݨی سروس ݙیندو، کیا ہیندی کوئی چارجز وی ہن یا اے فری اچ ہوندے سارا کجھ؟ میڈم صاحبہ، بات یہ ہے کہ ریسکیو 1122 کال دی منزل تک، تساں 1122 ڈائل کریندے نا، او وی فری ہوندی ہے۔ آ تے گاڑی پہنچدی ہے، انہیں کوں فرسٹ ایڈ ݙیندی ہے، فرسٹ ایڈ ݙیوݨ دے بعد ہسپتال شفٹ کریندی ہے۔ ساری سروس کال دی منزل تک ساری فری ہوندی ہے، انہیں کوئی چارجز کائنی ہوندے، پورے پنجاب دے اندر فری آف کاسٹ ہوندی ہے۔ جی میڈم۔ جی ناظرین، تساں 1122 ریسکیو والی جیڑھی سروس ہے، ہوندے حوالے نال تساں سارے ٻالیں دی، بھراویں دی ڳالھ سݨدے پئے وے، کیونکہ ایمرجنسی سٹاف ہے اور انہاں نے جلدی جلدی ونڄݨا ہوندے تے انہاں دا تھوڑا جیہا ٹائم گھدے سے اساں، اور انہاں دی زبان ساکوں معلومات ملے کہ جناب کہیں قسم دی کوئی اتھاں فیس کائنی ہوندی، اور اے جناب 7 منٹ دے اندر اندر جناب اے تہاݙی کال جیویں ہی ریسیو تھیندی ہے فوراً پہنچدن۔ اور عوام کوں میں ایہا گزارش کریساں کہ جیڑھے من چلے ساݙے ٻال ہن، او اپݨا انہاں the time نہ ضائع کرن فیک کالاں کر تے، کیونکہ ہک قانون وی ہݨ بݨ چکے کہ جیڑھا وی فیک کال کریسی، ہوندی قانون دے مطابق انہیں کوں سزا ݙتی ویسی۔ کیونکہ ہیندے نال جتھاں ٹائم the ضائع تھیندے، جتھاں پٹرول دا ضائع تھیندے، جتھاں آوݨ ونڄݨ وقت دا ضائع تھیندے، اتھاں تھی سڳدے کہ ٻئے پاسے ایمرجنسی اینجھی ہووے کہ انہاں کوں ضروری پہنچݨا ہے، بجائے کہ تہاݙے کولوں آون اور اتھاں فیک کال ہووے اور اتھاں کجھ وی نہ ہووے۔ تے یقیناً ہک سچے مسلمان، پکے پاکستانی ہووݨ دے ناطے ساݙے تے فرض بݨدے کہ اساں ݙوجھے دی خدمت واسطے جذبہ گھن تے آئے اور ݙوجھے واسطے بھلائی دا رستہ جیڑھا ہے او ہمیشہ جیڑھا نا جاری رکھوں اور ݙوجھے لوگیں واسطے آسانیاں پیدا کروں۔ تے ہیندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔